वो नबियों में रहमत लक़ब पाने वाला, उसी से है इस्लाम का बोल बाला। ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي قاضي احمد مان خبر ڏيندا هلون ته جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جي شاندار ريلي جنهن ۾ هزارن جي تعداد ۾ آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي غلامن جن حاضري ڏني جنهن ۾ امير غريب سڀ هڪ غلام مصطفيٰ صلي الله عليه وسلم ۾ نظر آيا سرڪار جي آمد مرحبا دلدار جي آمد مرحبا مدني جي آمد مرحبا جي نعرن سان جهمرين جو سلسلو جاري ريلي رئيس ميان عمران علي انڙ، پير اسد مولوي عبدالرحمان، سيد آصف علي شاهه ۽ هزارن جي تعداد ۾ عاشقان رسولن شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.